ڏهاڙو آ مان. ۽ ڄڃ ڄاڻ ٿي پڳي. هائو امان. پهريائين پڙو کڻي ايندا. هائو امان، خبر آهيم. امان، انهي جي جتي ضرور لڪائج. هي امان، مشڪري ڪنديونسين. ڪاوڙجي ته ڪي نه پوندا نه. ۽ ڪڄاڙي لاء ڪاوڙبا، هي اسان جي ريت آ. هي امان، پنهنجي ريت ته آهي، پر. امان، هي پنهنجي ريت آ، گهوٽ ٿا پرڻائڻ اچن. اي چڱو امان چڱو، رڳو گهوٽ وارن کي اچڻ ڏين. اي ادي هاڻي تان گهوٽ جي اچڻ جي خوشي ۾ ڪو سهرو ٻڌايو. ڀائي اي جو پڙي رو سامان اي ۾ هڪي به شيء کٽل ڪين هوئي. اي نوري پڙو وٺو پڙو. اي هائو هائو هائو. اي ڪاڪا ڀلي ڪري آيو، اچو اچو اوهين هتي ويهو. اي مري نوري، ٽڻگ ۾ لائن وارو ڪنجرو ۽ وڳو آهي، اي اهو ته ڪڍي وٺ. اي هائوڙي هائو صبر ته ڪر. پڙيرو سڄو سامان جڙي واري ٽڻگ ۾ آهي. اي ڇوڪريون پٽيل جي چاڪري ته ڪيو، ويچارو ڪنجري پڙو کڻي آيو آ. ڀائي منا سڄي خبر اي، اسان نا خير ٿو کپي. اي ماٽي مين تنا ڪيو تو، سي ٻايان ڪين ڇڏجين، پاڻي ڪلا پيتو. ڪاڪا پاڻي اهڙن هٿن جو هو، پاڻي کي ڪين ڏٺم، ڏيڻ واري کي ڏٺم، جي زهر ڏي ها ته پي ڇڏيان. اي نوري، لاڏي کي ڪنجرو ۽ پڙو ته پارايو، مٿان اچي لان جو ٽيم ٿيو آهي. اي هائو هائو، برمل پٽيل کي تيل جي تري ته ڪين هنئيسي. اي مري، هاڻ ڇڏيو کڻي مشڪريء کي. اي منا خبر اي ٻائي منا ڪنهي ڇڏي. اي پٽيل کي اي اٽو هڻا واري هڻا تيل جي تري هڻا ڇا هڻا اٽو هڻا اٽو هڻا. اي اما سهڻو ڪريس، اي اما هيئن ڪريس، هيئن ڪريس. چڙيا، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر، مين تنا ڪيو ڪونه تي. پر چاچا جتي سوا ڇني ۾ ڪيئن هلنداسي؟ خرچيون ڏيو، خرچيون ڏيو ته جتيون ملندو. جڙيا ماٽي، هين ڏس رپيا ڏي ڇوريانا، ڪي اين ڪنهي جند ڇڏين. پٽيل، ڄڃ جو خرچ تو وٽ آهي، ڀلا ڏي. ڏي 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 ڏي. اي چاچا مون کي پئسا ڏي. اي اما وٺ. اي نه ايترا مون کي ڪون ٿا کپن. بس بس کوڙ تئي کوڙ تئي هاڻي. اي وڃو ڪيڏانهن ٿا بيهو ٿڌا ٿي پوء وڃجو ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.